Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Wa alaikum assalam wa rahmatullahi wa barakatuhu. Kayfa haluki ya ustazi? Alhamdulillah. Kayfa antunna? Ana bi khairin alhamdulillah. MashaAllah. Aaj ke din hamara kaun sa lesson hai? Surah Al-Balad Makkiya. Ji, MashaAllah. Hum log start karte hain Surah Al-Balad. أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم جی سورة بلد میں ایک رکوع ہے اور 20 آیات ہیں اس کی لا أقسم بهذا البلد لا أقسم بهذا البلد لا أقسم بهذا البلد لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد جزم ہو تو اس پہ ہم کلکلہ کریں گے نا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي كَبَدَ فِي كَبَدَ أَيَحْسَبُ أَن لَّن يَقْدِرَ عَلَيْهِ أَحَدَ أَيَحْسَبُ أَن لَّن يَقْدِرَ يقول أهلكت مالا لبدا يقول أهلكت مالا لبدا يقول أهلكت مالا لبدا يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحدا أيحسب أن لم يره سمجھ آگئے سبق جی جی لیسن ریڈ کیجئے لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الانسان في كبد یہ جو خلق
نا ہے, اس کو آپ لوگ ایسے پڑھیں جیسے اس پہ شد ہو, اس پر شد نہیں ہے, جسٹ اس پہ ہم نے کلکلا کرنا ہے. خلقنا خلقنا الانسان فی کبد ایحسب فزید انشاءاللہ العزیز نیکسٹ پارٹ ہم کل پڑھیں گے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام.